سمجھ دی میری شادی شود کریندے چانی۔ ہاں۔ عید ٹپ ڳئی ہے، بجٹ بھل ڳئے، اڄاں شادی نہیں تھیندی۔ ولا آکھے ٻوٹا رہیندے پیوں، پھل چیسیں، ولا تیری شادی کریسیں۔ او پھل چاتی پن، ولا شادی نہیں تھیندی۔ او امب رہدا پئے، امب رہے۔ جلدی شادی کریں، امب وڄسی، ولا کھٹا مٹھا امب لیا کھویساں اپݨی راݨی کوں۔ سمجھ ڳئی نہیں؟ ہاں، میری اتھائیں شادی تھیسی، میرا اتھائیں ڳنڈھیاں ٻدھیسن۔ ہاں، میں اتھائیں شادی کریساں۔ ہاں، میں کتھائیں نہیں ویندا۔ ہاں۔ ارے کم کرو، کیویں کم کرو؟ شادی تھیندی چاہیے کم پہلے۔ ہاں، شادی تھیندی تاں کم چلیسوں، جچا نہ چلیسوں۔ اچھا، اتھائیں چھٹے پئے ہیں۔ ہاں۔ اتھائیں ڳنڈھی ٻدھی چھن ساجا۔ بس، نسے ویندے کتھائیں کم کراں۔ جیڑھی جا آکھوے، توں کم نہیں وی کرنا، کم نہیں وی کرنا، توں کم نہیں وی کرنا۔ کیجھا کم کروں؟ جیڑھے پاݨی لین ڄوں۔ ہاں، ہاں، میری اتھائیں شادی تھیسی۔ ہاں، شادی اتھائیں تھیسی تاں ٹھیک ہے، نہیں تھیسی میرا اتھائیں ڳنڈھی ٻدھی، میں اتھائیں ستا پیا، بس میں کݙاہیں نہیں ویندا۔ ہاں، شادی تھیسی تاں میں اتھاں جان نہیں سمجھدا، بس اتھائیں دا اتھائیں ہاں۔ ہاں۔ کیا ہے مولا؟ سویرے دا سر کھادی پئی، میرا ڳنڈھی اتھائیں ٻدھیسن، میرا ڳنڈھی اتھائیں، میری شادی تھیسی۔ پہلے میں چھوٹا، میری شادی تھیسی۔ پروں ابا وارڈ آئی پئے، پروں گھٹ آ ڳئے والا۔ میرا کوئی واسطہ نہیں، میری اتھائیں شادی تھیسی، بس دو دی دو تھیسی۔ ہاں۔ توں ولا میرے پچھوں آن لڳی، میری شادی۔ توں تاں میں چھوٹا ہی۔ تہاݙی ہی پتہ نہیں، تہاݙی چھوٹی ہووے، وݙی ہووے، شادی کرو میری بعد چ۔ میں چھوٹا، میرا چھوٹا خرچہ تھیسی، گھٹ تھیسی۔ توں تاں وݙا ہی، تیرا وݙا خرچہ تھیسی۔ خرچہ اتنا تھیندا ہی نہیں، وݙا چھوٹے دا فرق تاں چھوٹا اتنا تھیندا ہے۔ میری شادی کرو۔ ہاں، اوں آکھے وار رہیندے پیوں، وار منافع ہوسی، تیری شادی کریسوں۔ ہݨ تاں وار رہے دی، میری شادی تے بعد چ، ہاں۔ ابا، ہاں۔ رہی پئے کہ امب چوری پٹیج ڳئے نا۔ تیکوں پتہ ہے کہ شدا ابو ٹینشن چ آیا ودے۔ اوکھا تھیوے ذلیل، اوکھا تھیوے شہید۔ ٹینشن گھنے، جان نہ گھنے۔ میرا کوئی واسطہ نہیں، میری شادی بعد، میری شادی تھیسی، اتھائیں شادی تھیسی۔ ہاں، اتھائیں شادی تھیسی۔ شادی چلیں گے نہیں۔ ہاں۔ ہلے تیری شادی تھیسی۔ بعد تیری شادی تھیسی۔ کیا تیری شادی تھیسی؟ کیݙی شادی تھیسی؟ قد ݙٹھی اپݨا؟ 1.5 فٹا ہی۔ ہاں۔ تیکوں تاں پتہ میں نوجوان ہاں، چہرہ میرا قد اٹھ ݙیڑا۔ میری شادی تھیسی، بس شادی تھیسی۔ او کیڑھا ہمسایہ، اوندی شادی تھی ڳئی، چوکھا ہے۔ ہاں، اوں کول کتی سال میں وݙا، 5 سال وݙا۔ میری شادی تھیسی، بس، اتھائیں شادی تھیسی، بس۔ بھلا ہاں۔ میں جیڑھا ہوسی، میری شادی پہلے کریندا پیا ابا۔ توں ابے نال کئی کم کرویندا ہی مڑی۔ اچھا، شادی والی شرط مزدور کیتی ویسن میری۔ شادی چلیسن تاں ولا بعد وچ کم کریساں۔ یا میں نہیں کریندا، میرا اتھائیں ڳنڈھی ٻدھے، میں اتھائیں بس۔ ہاں۔ گھر والے راضی کائنی، تیکوں رشتہ نہیں ݙیندے۔ نہیں گھنوا ݙیندے تیکوں۔ کیوں میں کم کار دا کائنی کیا؟ نکھٹو ہاں کیا؟ گھر والے راضی ہن، پر اوں ابا کیوں راضی کائنی؟ وتاؤں دی سری والا۔ ہاں، گھر والے راضی کائنی۔ یکا ہوندے سر وچ کان ابے دے۔ میری اتھائیں شادی بس۔ توں اٹھی ونڄ، کھیل نہ کھا، اٹھی ونڄ۔ پاݨی لاوݨ توں ویندا آویں اݙے۔ کھوتے کوں پاݨی پلواݨ ویندا آویں، جیڑھے ٻدھی کھڑی پروں۔ کھوسے انہاں دا ملݨ ویندا آویں۔ لݙو۔ توں تیکوں اساں ٻیڑی بھرائی چھڑوں۔ بس توں صفایا کیتا کر۔ ہاں۔ ساݙا کوئی واسطہ کائنی، ساݙی شادی کریسن، بعد اساں ہر کم کریسوں۔ ہاں، ساݙی اتھائیں شادی کریسیں، بس۔ ہک میں ݙسی ونڄاں، پہلے میری شادی تھیسی، بعد تیری شادی تھیسی، ہاں۔ اوئے کیا شور آن مچائے وے؟ میکوں سختی بڑی ٻدھی ہے، میں تہاݙا ہمسایہ آن بݨیا۔ خدا نہ بݨاوے تہاݙا ہمسایہ۔ ہر ویلے شور مچائی وے، چپ نہیں وے کر سڳدے؟ اے کون آیا تھلے؟ اے ہمسایہ ہی، نک اپݨا کپوائی ٻیٹھی۔ توں نہیں لڳی میری شادی چلو۔ میری شادی چلو تو نک نہ چپے۔ میرا دل لڳے تو نک چپیجے۔ یا نک چپویساں تہاݙا، کہ تک میری شادی نہیں تھیندی۔ ہاں، کہیں میری شادی تھیسی۔ عبرت دا نشان بݨا کھڑو۔ اتھاں ٹاور نال ہمسائے نال کھڑے ہوندے تے ٹانگ کھڑو۔ ہاں، ہݨ کوں کرے نہیں میں اساں۔ کیا آکھو؟ تہاݙا کھیت پوا تے عبرت دا نشان بݨیساں، تیری میری شادی نہیں ویسی چا۔ ہاں، تیکوں چپ نہیں آندی؟ چھلا لہا تے تیرے منہ وچ ملیساں۔ وݙا ہم۔ توں چولا پٹھا پئی کھڑی۔ کتھاں؟ ݙیکھاں۔ چیچا بچا وجی تیرا، اڄ تے چولا سدھا پا کے پچھا۔ بٹن چالی چھلی۔ ہاں، میری شادی چلو، بس، میری شادی چلو۔ ہاں، اتھائیں میری شادی، اتھائیں شادی تھیسی۔ ہاں، میرا چیچے دیوار میری شادی تے۔ ڄݨدا نہ ڄاویں ہا۔ ڄݨدا نہ ڄاویں ہا۔ توں ڄݨدا نہ ڄاویں ہا۔ لڑیا ودی ساکوں توں تاں۔ کر وے، میں نہیں کہنا۔ نہ کئی کم دا ہی، نہ کئی کار دا ہی۔ توں کم کار دا ہی۔ شادی چلے جانی میں میرے حوالہ سے ٹائم چار دا ٹائم ہوئی۔ شادی کیتی میں جو میں نہیں۔ شادی چلے تو ٹائم چار دا بچہ، جا میں نہیں بچا، نہیں بچا۔ میں نہیں ٹائم چلیں گے، بعد میری شادی چلو، اچھا، بس۔ ہاں۔ نامراد ݙپھا۔ ونڄ۔ میں ویندا پیاں ابے سئیں کوں، اگر تیݙا پکا کم تھیندے۔ جلدی ونڄ، جلدی ونڄ، چھل نہ چا، جلدی ونڄ۔ ابے سئیں۔ عبرت دا نشان پڑھ تے ٹنگیسوں ٹاور تے یا تاں کوئی اندھے کھوہ سٹ آسوں۔ جلدی ونڄ۔ بھلا اندھے کھوہ وچ، اندھے کھوہ وچ تیکوں سٹے، جلدی ونڄ۔ میں ویندا پیاں ابے سئیں کوں۔ ہاں، اندھے کھوہ دا ناں پہلے آوے نہیں، پتہ نہیں شادی تلوں۔ ہاں، نامراد۔ ہاں وے، او جنگی جہاز آ، سدھا تھی ٻہہ۔ ہاں، کیا توں ڈرامے بݨائی ودی؟ اے کیا والا؟ ݙیکھ وے، واہ وے بنرا واہ، واہ وے بنرا واہ۔ ہیں؟ سے سے تے اپݨی فل بݨائی ٻیٹھے۔ ہاں۔ شادی چلے نا میری، شادی چلو۔ تو تائیں پتہ۔ ہاں، تو والے جا اچھا وے میکوں۔ وے پھدے ناسے والا، کوئی موسم کوں ݙکھیندے، بندے ایویں مردن۔ توں شادی کرو، تے میری شادی کرو، تے میری شادی کرو۔ کتھاں کروں، توں ݙسا۔ اتھائیں چلو، اتھائیں۔ او سئیں۔ اتھائیں پکا شادی۔ پھٹیا پئے، پکا۔ بس صحیح تھی ونڄ، صحیح تھی ونڄ۔ تیݙا اڄ میں خود جن کڈھیندا ایہو۔ تساں آپ آکھیا فصل تو شادی چل جو، فصل ٹپ ڳئی ہے۔ ہاں۔ پر نامرادا، حالات تیݙے سامݨے کائنی؟ کیوں میکوں اکھ تان کیتی، ہیں؟ حالات نہ میرا واسطہ، تائیں میں شادی چلو، بس۔ ابے دا ہتھ ہوندے شادی چلنا۔ ہاں۔ پر میرا پتر، شادی تیری کریساں، شادی تیری کریساں، کیوں کراں کریساں؟ ہیندی کائنی کرݨی شادی، ہیں؟ اے تے چھوٹا، میں تے وجہ میں شادی چلو، بس اتھائیں شادی چلو۔ میں نہیں۔ کیوں میرے نال ضد مریندا ودی؟ پہلے میری شادی تھیسی، میرا رشتہ ہی لبھیا پئے۔ نہ، میرا رشتہ تاں نہیں چا، میں نہیں چما، میں ابا۔ کوئی ݙیندا ہے نکمے کوں۔ ابا، تیری شادی میں کرݨی ہے، ہیندی میں کریساں، تیری شادی میں کرݨی ہے۔ کوئی ݙیہاڑے صبر کر چا، ایویں ݙو ترے ݙینہوار، ولا تیری شادی کرویناں میں۔ صبر، کتھاں صبر، کتنی دا چیز ہے، صبر، تا، میں صبر نہیں سی، میں کہیں چھڈ کے پے۔ اچھا، میکوں اے ݙسا، انہیں کوں پاݨی لئی اڄ؟ ہیں؟ لئی پاݨی؟ ہاں، پاݨی لڳا پہلے، چھنی زمین ہے، چھنی، چھنی ہے۔ پر نامرادا تھکے لا، ساری ݙینہوار تھکا ہی تھئی سٹیندی پیا۔ میکوں پتہ کائنی، زمین ہی او بات پٹی پئی ہے۔ ہݨ اٹھی تے بندہ بݨ، متاں کھلے کھاویں۔ تاں میں اتھائیں ویٹھ، بس اتھائیں۔ اتھائیں شادی کراں تیری؟ اتھائیں شادی۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ۔ ہیں؟ پکی ڳالھ۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔